شکریہ، تساں بہت دور تو تشریف لے آئے ہو، مہربانی۔ یقین منو، می بڑی خوشی ہوئی، اس لیے آئی تے سہنسے بازار چ میں تکیا کہ جڑا انہاں بل جمع کری تے جی، کتنی مالیت نے بل ہے کم سے کم؟ کروڑ سے زائد، کروڑ سے زائد مالیت۔ کروڑ سے زائد مالیت نے بل ہے۔ حسن منصور صاحب، تہاڑے تے کی؟ پھر تے کہنا، تہاڑی شادی میں ٹوکری بھری دان سا یار۔ یو کے۔ اساں یو کے نہ پہنچی آئے ہاں۔ باہروں باہر یو کے۔ اے منصور صاحب؟ ہاں، ہاں، یو کے۔ میں نا باہروں باہر یو کے تک ہے نا۔ اے چیک کرو۔ یو کے پہنچی آئے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو تے سارے ول ہوسو۔ جی تے ناظرین، اس ویلے موجود ہاں سہنسہ بازار وچ، تکی سکنے ہو جیسے کہ اج سہنسہ بازار نا وزٹ کرنے ہاں۔ ناظرین، تکی سکنے ہو ساڑے بھرا عدنان بھائی ہوراں نی دکان ہے۔ ماشاءاللہ، اے تساں نی دکان ہے؟ بڑی خوبصورت دکان ماشاءاللہ۔ کتنا عرصہ ہو گیا دکان کی؟ دکان جناب کوئی 7-8 سال ہوئی گئے۔ ماشاءاللہ، بڑی پرانی دکان ہے۔ کہہ کہہ رکھیا ہوا؟ کوئی فون شون ہے نا نویں؟ اساں جناب زیادہ تر ریپیئرنگ اور سافٹ ویئر نا ساڑے کول اتنا کم ہے نا۔ ماشاءاللہ۔ شکر ہے جی اللہ نا۔ عاطف شملہ۔ عاطف شملہ۔ باقی تساں کی سہنسے نا ویوز کرانے ہیں انشاءاللہ۔ جی تو ناظرین، عمران مغل جیسا کہ لگا ہوا ویڈیو بنانے تے اساں جانے ہیں بازار۔ اے چیک کری سکنے ہو ناظرین، چاچے ہوراں نے انگور۔ چاچا، انگور چیک کری سکنے ہو تساں نے؟ بالکل جناب۔ بڑا مزہ نا انگور ہے ناظرین۔ تے اے چیک کری سکنے ہو سہنسہ بازار۔ سیب چیک کرو جی ناظرین، تازہ سیب آ گیا ماشاءاللہ۔ سارے بل نہ دیو جی۔ تے باقی ناظرین تکی سکنے ہو۔ اے تکو نا جی، واہ جی واہ۔ ٹال لگے بل نے، بجلی نے بل۔ بڑی اس لے کشمیر ہے جڑی بجلی نے بل لوگ نہیں دینے پے، بجلی تھئی کوئی نہیں، بل کیا دیسن۔ جی تو ناظرین، اس لے موجود ہاں سہنسے۔ بسم اللہ، السلام علیکم، ٹھیک ہو جی؟ خیریت ہے؟ بھائی جان، دسو کہ کیا سسٹم ہے؟ کوئی بل شل بجلی نے کافی جمع کیتے ہیں ماشاءاللہ۔ جی جی، اصلی پورے ملک وچ جڑا نا احتجاجی مظاہرے جاری ہے، احتجاجی دھرنے جاری ہے۔ جی۔ جڑا حکومت نی طرفوں جڑا ناجائز ٹیکسز، غیر ضروری ٹیکسز غریب آدمی پر لائے گئے۔ بالکل۔ اتنی سخت نہیں رکھنا۔ اتھے اساں کول ایسے ایسے رکشہ ڈرائیور، مزدور، دیہاڑی دار، او لوگ بھی بل کنی اچھنے۔ اتھے تساں نے سامنے ڈھیر لگے بلاں نے، کم از کم 1 کروڑ تو زائد بل مالیت نے اتھے موجود ہیں۔ کروڑ سو زیادہ مالیت نے بل ہے، بالکل۔ جی، اسے طرح اے تساں نے سامنے موجود ہے۔ جی۔ ایک عام آدمی نی پہنچ تو سکت تو دور ہے، بجلی نا بل جمع کروائے، اپنے بچے نی فیساں دے، گھر نا چولہا جلائے، بالکل۔ یا دیگر اس نے اخراجات ہونے، بچے نی خاندان نی صحت نے مسائل ہونے، ہاسپٹل نے اخراجات برداشت کرے، اور حکومت اور کسے قسم نا ریلیف تو دے سکنی کوئی نہیں۔ دے سکنی نہیں، بالکل سوہنی گل۔ سمجھ گیو؟ لیکن ٹیکسز ضرور لائی سکنی، اور اس نے ٹیکسز نا انہیں فائدہ آیا کہ وہ عیاشی بڑے بہترین طریقے نال کری سکنے ہیں۔ انہاں بہترین گڈیاں چلانیاں ہونیاں، بہترین اے سی چ رہنا ہونا جناب، انہاں سفر اچھے کرنے ہونے ہیں، اور انہاں نے اولاداں عیاشیاں کرنیاں ہونیاں، انہاں آپوں بل تے دینے کو نہیں ہونے کسے قسم دے، سمجھ گیو؟ ٹی اے، ڈی اے، انہاں نے غیر ضروری، او ساڑے ٹیکساں تو بننے پے۔ بالکل، تے او بغیر سوچے سمجھے ٹیکسز لائی جانے اور کسے قسم نا عوام پر ترس کو نہیں کھانے۔ اور انشاءاللہ العزیز عوام باشعور ہوئی گئی۔ اج تو بعد انشاءاللہ یہ بل نہیں پے ہون لگے جب تک کہ ناجائز ٹیکسز، غیر ضروری ٹیکسز اور جڑا ظلم و بربریت نے پہاڑ ڈھانی پئی ہے حکومت۔ انشاءاللہ العزیز یہ قوم جڑی ہے، یہ ظلم نے خلاف برسر پیکار ہی، تے او دن دور نہیں ہے کہ انہاں لوکاں نے گریباناں تک ہتھ جاسن۔ یہ عام آدمی جڑا نا انشاءاللہ العزیز انہاں کول اقتدار کھسی، اقتدار ہی بیٹھے لوگ عیاش پرست، انہاں کی ہوش ہی کوئی نہیں۔ اج جڑا 10واں 12واں روز ہے، اے جموں چوک سہنسہ وچ تے 3 تے 4 ماہ ہوئی گئے جڑے پونچھ ڈویژن وچ ضلع کوٹلی وچ احتجاجی مظاہرے جاری، لیکن اس انتظامیہ نے کناں تک جوں تک بھی نہیں رینگنی۔ بالکل۔ تے انشاءاللہ العزیز وہ وقت دور نہیں ہے جدوں اے لوگ اے اپنے بل اتھے جموں چوک وچ جلاسن اور سول نافرمانی نی تحریک نا آغاز کرسن اور انہاں کی گل دسن کہ وہ وقت گزری گیا جس لے تساں عوام نے ٹیکساں پر، عوام نے پیسے پر عیاشیاں کرنے سے ہو۔ انشاءاللہ العزیز اساں نی اس تحریک نے، اس جدوجہد نا مقصد یہ آ کہ ایک بیوروکریٹ، ایک جڑا بڑا آفیسر اور ایک عام مزدور آدمی نے بیٹے برابر نی حیثیت نال ایک ٹیکس پر بیٹھ انشاءاللہ العزیز تعلیم بھی حاصل کرسن، برابر نی حیثیت نال وہ ٹیکسز پے کرسن، برابر نی حیثیت نال بل پے کرسن۔ اے جڑا اندھا دھند ظلم اور بربریت نے جڑے پہاڑ ڈھائے جانے، اے ٹیکساں نی صورت وچ انشاءاللہ العزیز اے نہیں ہوندے۔ بہت شکریہ، تساں بہت دور تو تشریف لے آئے ہو، مہربانی۔ بہت شکریہ بھائی جان، اپنا پیارا نام دسو حضور۔ راجہ فضیل الحسن۔ راجہ فضیل الحسن صاحب۔ بالکل جی ناظرین، تکی سکنے ہو کہ ساڑی جڑی عوام، غریب عوام ہے، اس نے مسائل تکو، رکشہ، دیہاڑی دار، جتنے بھی مزدور ہیں، بات بالکل بھائی ہوراں جڑا کم کیتا، او یقین منو می بڑی خوشی ہوئی۔ اس لیے آئی تے سہنسے بازار چ میں تکیا کہ جڑا انہاں نے بل جمع کری تے جی، کتنی مالیت نے بل ہے کم سے کم؟ کروڑ سے زائد، کروڑ سے زائد مالیت۔ کروڑ سے زائد مالیت نے بل ہے۔ تے اے کہہ کرسن سارسن۔ تے انشاءاللہ بہت اچھی کم ہے کہ اساں جتنی عوام اساں ملی جلی تے انشاءاللہ اپنا حق خود اساں گھنساں، اساں کوئی اپنا حق نہیں دئی سکنا جب تک اساں اپنی آواز بلند نہ کرساں۔ تے ناظرین، باقی جتھے تک ماڑی آواز پہنچنی، تے جتھے جتھے بھی انشاءاللہ اے سسٹم ہوئی رہیا، تے سارے تساں اپنی آواز بلند کرو۔ تے بہت شکریہ۔ مہربانی جی، بہت شکریہ۔ باقی تکی سکنے ہو ناظرین، ماشاءاللہ کافی عوام جمع ہوئی گئی ہے اس لے۔ اور اے چیک کری سکنے ہو ماشاءاللہ۔ بورڈ سہنسہ میں۔ اے چیک کری سکنے ہو ناظرین، مین سہنسہ چوک ہے۔ جیسا کہ سہنسہ آلی عوام اس لے ماشاءاللہ بڑے شعور وچ ہے۔ سہنسہ آلے دل خوش کری چھڑیا اج تساں ماشاءاللہ۔ کہ جڑا تساں بجلی نے خلاف اے کارروائی کرنے پے ہو، ماشاءاللہ، بہوں بہوں سہنسہ آلے شکریہ تساں نا کہ اپنی آواز خود تساں بلند کرنے پے ہو۔ باقی جی جناب، سہنسے بازارے موجود ہاں، چاچا عدالت اور نال ہے تے آنے جی انگلینڈو آیا تے پہلے پونڈ کڈو۔ میں جی پونڈ بنائے کوئی نہیں، پونڈ بنانے ہیں تے پھر انشاءاللہ کڈنے ہیں۔ پونڈ پورا دیاں یا بنائی تے دیاں؟ ہیں؟ بنانے ہیں پھر دینے ہیں تساں کی۔ جی ناظرین، اس لے بھائی حمزہ اور ماڑے نال ہے، تقریباً ساڑے فین ہیں ماشاءاللہ۔ سہنسے بازارے چ اساں پہنچے، جیسے ہی ساڑے فین سارے پہنچی آئے۔ بہت شکریہ جی، تساں بڑے محبت والے لوگ ہو۔ بالکل جی، بھائی ہوراں نال اساں ویلکم سہنسہ کرنے آں۔ ماشاءاللہ بھائی ہوراں نال ملاقات ہوئی، بڑے اخلاقی بھائی ہور۔ بہت شکریہ جی، تساں نی محبت ہے، یقین منو تساں نی محبت سی تے اساں اتھے آئے ہاں۔ بالکل۔ تے بہوں محبتاں والے لوگ سہنسے نے، بہوں یقین منو کہ کشمیری ساڑے سارے الحمدللہ ماشاءاللہ زبردست، لیکن سہنسے نے بڑے محبتاں والے لوگ ہیں۔ بالکل۔ تے باقی ناظرین التماس کرنا کہ بھائی ہوراں نا چینل ہے یوٹیوب پر، کیا نام لکھیا ہوا جی؟ صابر ولاگ ٹی وی۔ صابر ولاگ ٹی وی، سارے نال گزارش ہے کہ انہاں نے چینل کی لازمی سبسکرائب کرو۔ انشاءاللہ، بہت شکریہ۔ ماشاءاللہ، ڈرائی فروٹ چیک کرو جی، واہ جی واہ، بڑی ٹھڈی گلی ہے جی، اتھے جنہاں اے سی لگے ہون۔ ماشاءاللہ، پہلی واری تکیاں اتنی بڑی بڑی گلیاں نکے جے سہنسے نے بازارے وچ۔ بسم اللہ۔ ٹھیک ہو جی؟ خیریت ہے؟ اے محبوب گلی ہے جی۔ محبوب گلی۔ تکو جی، اساں ٹھیک ٹھاک ہے، تکو جی، سہنسہ آئے ہاں تے اساں اتنا دیکھو جی ناظرین، بڑی واہ جی واہ، اے بڑی مزے نی چیز ہے۔ اے تے ایک انسان منصور صاحب تہاڑے تے ایک انسان۔ ماشاءاللہ، سہنسے نی بہوں بڑی دکان ہے جی، اے چیک کری سکنے، تھئی وی ٹھڈی ٹھار ہے۔ تکو جی بھائی، ماشاءاللہ، بڑا سوہنا سسٹم بنایا ہے۔ کھسے چیک کرو جی۔ واہ جی واہ۔ منصور نی شادی نی شاپنگ اتھوں ہی کرساں۔ کھسے شسے اتھوں ہی گھنساں۔ جتیاں بھی تے برتن بھی تے اور کیا؟ گفٹ بھی۔ سب کچھ مکمل۔ اے چیک کرو جی، زیور۔ اے چیک کرو جی، یو کے۔ یو کے۔ اے اساں یو کے نہ پہنچی آئے ہاں۔ باہروں باہر یو کے۔ ہے مسعود صاحب؟ ہاں، ہاں، یو کے۔ میں نا باہروں باہر یو کے تک ہے نا۔ اے چیک کرو۔ یو کے پہنچی آئے ہاں۔ جس قسم نا ڈریس، جتیاں وغیرہ چاہی نی ہونی اتھے لبنی ہے۔ شاپنگ مال۔ چاچا، یہ فیلنگ ہونا پیا اساں یو کے پہنچی آئے ہاں۔ اتھے باہر ہی نا۔ چلو جی، بس صحیح ہے۔ آ یو کے نا خواب ساڑا پورا ہوئی گیا، الحمدللہ۔ چلو ہن جلنے آں باہر۔ باقی تک شیشہ لگے گا۔ اے یو کے ہے نہیں، اے پاکستان وچ پہنچے ہیں ہن ایک دم۔ ہن پاکستان وچ واپس آ گئے یو کے سے مڑی تے۔ اج پتہ لگا کہ سہنسے نے اتنا بڑا بازار ہے۔ فرسٹ ٹائم پورا بازار اج پھریا سہنسے نے۔ پورا تو خیر ہلے بھی نہیں پھرنا ہونا، بہت بڑا بازار ہے سہنسے نا، لیکن پھر بھی کوئی گلیاں جڑیاں کوریج کیتیاں اساں۔ ماشاءاللہ بہت زبردست بازار ہے۔ اے چیک کری سکنے، ماشاءاللہ بڑے خوبصورت قسم نے ڈریس ہے اور ہر قسم نی چیز اتھے موجود ہی ہے۔ ماشاءاللہ جی۔ ہاں، اے چیک کری سکنے ہو جی، کامران کلیکشن۔ ماشاءاللہ۔ اے مالک کھلتے جی، کیا نام ہے تساں نا؟ محمد نقاش۔ مسے اساں یو کے سے باہر نکلے، میں یکدم پاکستان ہی پہنچی آیا۔ یکدم پاکستان ہی؟ یکدم پاکستان، او منصور جٹ ہے۔ بھائی ادریس ہے۔ ادریس نہیں آیا سا، ترے میں، منصور جٹ تے عمران مغل۔ عمران مغل کتھے آ؟ اوپر بازارے چ۔ اے پاکستان، اے چیک کرو جی، ماشاءاللہ، کیا نام ہے دکان نا؟ واہ جی واہ، یقین منو سہنسے بازار میں فرسٹ ٹائم پورا بازار میں پھریا، لیکن مجھے پتہ لگا اتنا بڑا بازار ہے۔ اساں ویسے روڈو روڈ نکلی جانے ہونے سیاں، کوٹلی دار پتہ نہیں سی اتنا بڑا بازار ہے، لیکن اج ماشاءاللہ سہنسے نے بازار نا وزٹ کیتا، بہت ہی زبردست بازار ہے سہنسے نا ماشاءاللہ، اور چس آ گئی ہے جی۔ بسم اللہ بابا، سناؤ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا نام جی؟ اویس نام۔ اویس صاحب، بسم اللہ۔ سہنسے بازارے جانے سے تے اویس بھائی ہور آنے جی، باقی سارے ویڈیو بنائی رہے تے ساڑی نہ بناؤ، میں جی بے مناسبی جی گل ہے۔ تے انشاءاللہ اویس بھائی ہوراں بنائی نے۔ اویس بھائی، کیسی دکان تساں نی؟ دکان اساں نی سامنے۔ ماشاءاللہ، اے دکان ہے برتناں نی۔ جی، جی۔ تے بہت مہربانی تے شکریہ، انشاءاللہ ہن اجازت چاہنے تساں کولوں۔ بہت مہربانی۔ اللہ حافظ، فیر انشاءاللہ ملاقات ہوسی ہے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے بھائی، اللہ حافظ۔ ٹائم نہیں پتا کہ اصل وچ دوئے دوست نکلی گئے اگے، تے فیر انشاءاللہ۔ کری سکنا جی، عمران مغل رش بایا ہوا، رش پورا سہنسہ بازار جام کری چھڑیا۔ عمران مغل جڑا کہ سارے فین کٹھے ہوئے ہوئے، ساڑے وی تے عمران مغل نے وی، چیک کری سکنے ہو۔ سہنسہ بازار پورا جام ہوئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم، ہمارے نال پاپا انصر صاحب اور انصر ساؤنڈ سروس سہنسہ والے، مشہور ساؤنڈ سروس ہے ماشاءاللہ۔ اور جی چاچو انصر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ مہربانی جی، ساڑے شہر چ آئے ہو، بسم اللہ جی، ویلکم۔ انشاءاللہ جی، تساں نی محبت ہے، یقین منو، اساں آئے، ساڑا بہت دل خوش ہے اور بہت ساڑی اتھے عزت کیتی اور بہت ویلکم کیتا لوکاں، سہنسے نے لوکاں نا بہت بہت پیار تے بہت محبت ہے۔ تے بہت شکریہ۔ تے باقی کیا آخنا چاہنے ساڑے ناظرین تک سننے آلے؟ جناب، انہاں کی جناب بہت اچھے بندے نے، تے انہاں نال سارے بندے تعاون کرو۔ تے بہت اچھے ساڑے شہر چ آئے، اساں ویلکم آخنے۔ سارے بندے انہاں کی لائک کرو، فالو کرو۔ اے بہت اچھے بچے نے، اللہ انہاں کامیاب کرے۔ آمین۔ اے چیک کری سکنے ہو، ساڑی جان نہیں چھوڑنی پیاں، بچیاں پیسے منگنی پچھے لگی ہوئیاں۔ اساں کوئی انگلینڈ سے تو کوئی نہ آیا۔ اے چیک کری سکنے ہو۔ اے انگلینڈ سے آیا، اے منڈا انگلینڈوں آیا۔ او انگلینڈ سے آیا۔ او انگلینڈوں آیا نا، اس کو پیسے گھنو۔ بسم اللہ۔ پاپا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ ویلکم جی۔ بڑے محبتاں والے لوگ سہنسے نے جی، جینے رہو، جینے رہو جی، اللہ خوش رکھے۔ سامنے، سامنے کیا حال ہے جی؟ اور سامنے، سامنے کیا حال ہے جی بھائی؟ ٹھیک ہے؟ خیر ہے جی۔ سامنے، سامنے کیا حال ہے؟ ٹھیک ہے۔ بیٹھو جناب۔ جیو جی سر۔ جی تو ناظرین، سہنسہ بازار ہے، تقریباً اتنے فین ملی گئے کہ یقین منو جان ہی نہیں چھوڑنے پے عمران مغل نی تو ساڑی۔ تو ہن انشاءاللہ جانے آں۔ چلو جی بابا، ٹھیک ہے، موڑو، بسم اللہ۔ ٹھیک ہے جی، اللہ نے حوالہ ہے، اللہ حافظ۔ خوش رہو، سہنسے آلے ہو۔ ہاں، ٹھیک ہے جی۔ ہاں جی تو ناظرین، اس لے موجود ہاں ہوٹل نیو کوئٹہ کشمیر کیفے اپر۔ سہنسے نا آخری ہوٹل ہے، انشاءاللہ ہن آخری سہنسے چ چاہ پینے آں تے فیر انشاءاللہ نکلنے آں۔ اے چیک کری سکنے ہو، اے آخری چاہ لاسٹ سہنسے نی پینے آں تے فیر انشاءاللہ نیکسٹ زندگی رہی تے فیر پیساں۔ عمران صاحب، ٹھیک ہو؟ تتی تتی مزہ دینی نا۔ نہیں سڑنی۔ کدھر چمڑسی؟ کوئی نہیں ہونا، پیو۔ اللہ؟ صبر پھل میٹھا ہے، ٹھیک ہے۔ ایک بھائی گنجے ہیں اور پٹڑی سے جا رہے ہیں۔ ہمارا قافلہ۔ ماشاءاللہ، پٹڑی پہ جا رہے ہیں۔ یہ ہمارے بہت بڑے فین ہیں۔ یہ تاکہ ہم یہاں پر ملے ہیں، ان کا شکریہ ادا کرتا ہوں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، نگرانی کرتے ہیں، نگرانی کرتے ہیں، دو ہاتھ۔ یہ تاکہ ہم یہاں پر رہتے ہیں، کیا ماڈل ہے؟ اوکے، اللہ حافظ ماڈل ہے۔ موٹر سائیکل کمکایا ہوا ہے، دیکھ سکتے ہو ناظرین، ترے موٹر سائیکل کمکے ہوئے ہیں سامنے سامنے۔ 007۔ ہاں جی ناظرین، اس لے موجود ہیں ڈڈیال اندر۔ تکی سکنے ہو، تقریباً ایک دوائی چاہینی سی بابے منصور کی، لیکن لبھنی نہیں پئی۔ چلو ڈڈیال ہونا ہے زمان چوک وچ۔ ہاں جی منصور صاحب، لبھی گئی اتھوں؟ وہی ہے، بالکل وہی ہے۔ بس صحیح تھا، بند کو 60 کا۔ یہ جی، 60۔ واہ جی واہ، اس سٹور اپر اساں یہ دوائی ملی ہے، اساں بہت لوڑی ہے، کس جگہ سے ملی نہیں۔ یہ بہت بڑا سٹور ہے ماشاءاللہ، چیک کری سکنے ہیں۔